ارے واجہ جلدی کرو یار، جلدی کرو، کیا ہو گیا یار، اتنی دیر ہو گئی، دیر جانا ہے میرے کو یار۔ ہاں، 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 ہاں۔ ارے بابا، گاڑی کا نکل جائے گا ہمارا گاڑی یار، جلدی کرو یار۔ یہ کیا؟ ہاں، ہاں۔ اتنی دیر ہو گیا، یہ ابھی تک تم اس میں لگا ہوا یار۔ اڑے، ما ابھی کجام کار اتکا، میں سر کپت یار، ما ڈاکٹری بہ بنتے، انجینئری بہ بنتے، اشتہ موچی بہ بنتے، ہر یکی کہ وتی گجا میں سر ریچی روتے یار، شریں خواری یار۔ تمہارا جوتا تیار ہو گیا، جاؤ جلدی جاؤ، جلدی جاؤ۔ صحیح ہے، تمہارا صحیح ہے جوتا بابا۔ تیار ہو گیا۔ صحیح ہے بابا، صحیح ہے، صحیح ہے۔ کتنا پیسہ ہو گیا؟ 30 روپے دے دینا، 30 روپے۔ چلو صحیح ہے، بچہ دے دے گا میرا، وہ آ کے دے دے گا۔ ابھی ارے واہ منگا بوڑی نہ بوتا، کارے واسطہ کائے، جلدی جلدی، جلدی جلدی۔ نی کہ چمپل تیار بیا، بچہ آ کے دے دے گا، نی نہ ما دے دے، چے ہوتی ٹیلگا مورے گا۔ من گو سلام علیکم۔ آؤ با، تو اتکے؟ آؤ۔ منا وا خبر ترا کار گندا ہی نہیں، تو ہمدا کا چکتو بھائی۔ یعنی یہ کرسی بھی خالی ہے۔ تو گو سلام علیکم۔ یہ تئی سلام اچی ما ادا کجا آباد بھائی؟ ہاں بچا۔ ہاں۔ زندگانی و کار شر نبی، کار دھندا ترا نیستے۔ مرو من بھی لنگڑ ہو۔ اچھا، کئی لوگا قرآن کانی دے، کمی بٹ تو بیار وارے گھر تو میں نا۔ ہاں، اے چو بٹے واسطہ کئی کو لوگا من برو بٹ پچ بگرا بیار یار۔ پر تو بیچار انگو مزنے گوپ ہے یار، دی آئی لوگا قرآن کانی بیتا، نیرو لوگا دی قرآن کانی بیتا، ملک مرچی جمعہ لوگ ہے۔ تو گشے کیرو منی برات ایں، منا بٹ داں۔ ابا، خراسان نانے آسان، منا و خبری تو ہمیں شوم پا دیے تو نہ روئے۔ ترا دا تو بسم اللہ کن برو چیزے کار تو بھی ورے من بھی ورا۔ کئی لوگانی و برو بٹ پچ ویرا بیار یار۔ پدا بھی رواں چارا یار، بٹ مٹے تئی واسطہ یار۔ ابا، منا و خبری تو جاؤ بھی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، زیر شا یار، پالش کا۔ زی تو شنا پالش کتا، یکی پالش کتا، یکی پالش نے۔ او نو۔ خوار کتا یار۔ ارے بابا، من ترا خوار چے کتا؟ خوار ترا لاٹو کتا۔ لاٹو چے گوشتا؟ لاٹو ءَ گوشتا، ہمائیں ایشی آروس کرتا، اے وتی وسو ناکو ءِ پادونا کپتا۔ لاٹو انچو گوشتا؟ دے منی چمپلا یار، منا انی لاٹو ءَ سوجاں گرا کایا۔ ارے چمپلا تو پالش کا برو۔ ارے جنت ما کپی تھی پالش، منا انی کایا۔ او، صوبے سرے بونی بو، چونی نام منی بدنام ہے، موچی پلینڈ ہے۔ نی بلے دیوار وقت جلوہ دارا۔ ہاں بچا، شومی جاگہ ہمیشی، ترا من کو برو کمے بٹ مٹے بیار وارے، تو انچو دست کالی اتکگے۔ سجے روچ ما چگرتگا پورا میتگا یار، یکی لوگا بھی بٹ نہ بیتا یار، کام پہ تمہارا راہ داتا۔ یک بریانی والا استادگا راہ سرا، پیسہ بدے مرا گرا کارا تو بھی وار، ما بھی وارا۔ ارے بابا، پیسہ تی ٹیلگے، آ صوبے سرا حلال پجرا ملا یا تو ہم کو شو۔ کلندر آئی ءَ ربجانی سجا روچ میں ادا بربادی رو۔ شریں گڑا بیا تو ادا کمے نند کو گپ بے منا وا قبرے تو ترے جاگہ بھی روے آ جاگہ اشک بیتے۔ تئی پادو انچے شومے نباگا آیا۔ بیا تو نند من رو ادا گوٹ تو چارن چیزے نے چیزے بلکہ ملنے۔ آ ملا سوب سرا توان کو تی ٹیلگا جا۔ تا بیا ادا نند ما نی کایا۔ ما شومے بیتے، ابلا دکانے میں والا نہ بیتگا۔ السلام علیکم۔ سلام۔ یار، تو براتے لاٹوی کاراں تو پچا یار۔ تو چیرا گوشتگی؟ ما وتی جنے غلاما، ناکو پادونیا کپتگا یار، یہ کوئی اپنا یار آئیے۔ ارے بابا، منی براتا، منی برات و دو ہفتے کہ دبئی ءَ شتا۔ من ایشی بندوبست کنا، دو بچک زیرا روان، ایشی خیر نے مرچی استاد۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ چوپے، چوپے۔ مرچی ارے کار دھندا نے نشتہ تو منافقی کا بچکا نے بڑی نہیں مرچی الدے کی نہیں۔ اڑے موچی ترا دے کار دھندا نے تو لاٹو سر مردمانا مست کرتا۔ والا۔ کیا بجنے تیرے؟ ہاں؟ ترا کار دھندا نے تو منافقی سر دکان تو بچکا دگر چیشی اب پشتی منافقی نہ کا، لاٹو پشتا باز ابر بنائے نہیں۔ برے نے۔ او اللہ، موچی والا غوث بجا یار۔ چی مصیبت بارے کتگی یار، لٹ ماوا۔ ابے شوم گندے ہوا باز پیسہ کمائے تے دے میں آنگری حساب ہے وہ ٹکر۔ کم میں ساری اب کہ منا چے گیشتر ترا زیادہ ملتگا۔ اڑے ہر چکا کمائینتا بیا نیم نیم اش کنے۔ تئی ٹیلگ ما کمائینتا۔ آ لاٹو مردم یاتکا من ادا جتے شتا۔ اڑے شر کو، دے دا منی پالشا، منی دل سرا برف ٹکرے ایر بی۔ برو نو گم بئے۔ اڑے موچی۔ بلا دوچ۔ تو اڑے ترس تو ما ایرے کنگا ہوں۔ تو منی ٹیلگا کشگا اڑے۔ مرو کو بس۔ اڑے بچہ اے۔ اڑے انکو بیا، انکو بیا۔ بچہ چمے کشگا ہوا تو ہوشیار ہے، بلے تو چی آرتا؟ وہ چو ڈڈ گوجے بڈا ہے، ایشی وتی پتا بدے بگوشی چل روچا آپا کا چل یکیمی روچا نی بیاری نی شے ما دوتا ایشی تو منی سچن پرشی۔ دائی تو موچی ہے نا، منی ابا چپل موچے۔ بارے، بارے، بارے تی ابا کوئی چمپل نے لانچ سے دریا اللہ مچھی کپڑے کرے کم کم مچھی بنا دی من بھی گرا دی وری۔ ہاں بچہ، پدا اتکے تو؟ تو بڈے دردا چون ہے؟ ڈاکٹر شتے؟ آؤ، ما ڈاکٹر شتاں۔ پر ڈاکٹر تئی کاتے جو سے ما علاج کو یتکا۔ شر کو، شر کو، یہ پیسہ زندگی بھر من جب تک زندگی ڈاکٹر یہ پیسہ نہ ملنا۔ اڑی بچہ، من وا ایشی ءَ را گو تئی پت ءِ چمپل لانچاں، بلے اے گندگ ءَ مردمے بی بڑا خطرناک، اے کہ منا ارت ارت کن۔ نی من چے بکناں؟ چلو شر کناں نمونہ یار، پدا نی بلا بٹا دیما دے، دگہ چون کناں نی، دگہ چے کارا کئیت؟ ہاں، نو تو کجا؟ اچھا، منی لاپ یار گڑگڑا ہے۔ تو کمے 5-10 منٹ دیگہ برداشت کن، ادا ما انو بس چو شتوں چو اتوں۔ اے منا لٹے ورگا جاگا نے، برو جلدی بیا۔ بستا، یہ بڈا ملان جتنے پیجدار ہے۔ میرے، میرے۔ پادا۔ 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 پادا اڑے۔ اڑی بچہ، اے بلا بڈے پدا مرچی بڈ رمبو بیتے، اللہ تو سوچ یلی دی۔ اے چمپلی لانچ ہے، ہاں؟ ارے، ارے، ماں چے کتا؟ ہاں؟ اڑے منارا کشتے اللہ۔ بگیرے تاو۔ گری ما ختم کنا۔ مئے چپل ہے بندی۔ آئے چپل بندی، ہاں۔ لانچے۔ لانچے۔ جانو ما کپتا تی دکان، جانو ما کپتا تی سامان، دگہ روچے متی دکان دپا نیا۔ توبہ یار۔ اڑے شوم، شوم منی کلا۔ شر بوشو شوم وتی بار پدا وارت، بلے بس زنڈے بڈا گو۔ شر بیت، شر بیت، منی تو جان چھٹے اڑے۔ شر بو اڑے، شو اڑے، ٹکر اڑے۔ اچھی منوسے ہمشی دیما بگن، تو سرا مردم بوڑی بھی صحیح نہ بیتے، سچا روچ مردم انچو روتے، شو قبری نہ کپیتے، چین ہمنا روت شو۔ بلائیں بڈا گو وتی شر بیت، دومی چکر لٹے وارت، جان چھٹے منی اڑے۔ ارے، یہ قاسم موچی کا دکان کدھر ہے؟ وہ سامنے۔ صحیح ہے، صحیح ہے۔ مردم صحیح گوشا ابا، پیرین دروغ نبستا، صحیح گوشتا۔ کورانی جاگہ قلندرے، تئی جاگہ ہمے کاسو دکانے۔ دگہ عزت تو نرو گم نبی ہے۔ دو چکرا موچڑا وارتی ایشی پدا اتکے۔ دگہ کجا برو بنندا؟ ہاں، ریلوے اسٹیشن برو بنندا؟ ہاں، دگہ رندے رہے نا، وتی دکان بند کا برو۔ ما نہ نندا۔ ارے آؤ، ترا کئے نندا نہیں تے جان دم کا۔ بچا، ایشاں انچو چمکے، اے تو وتی دیم ظاہر بہ بی۔ بابا، چشیں پالش انگا انگریزاں نہ کشتا۔ ترا خبر نہیں، کئی چمپے تو جو بے دردی سر دور دے گئے۔ ہاں بابا، بابا، ہم انی کنگانے، کنگانے، بس سکتے ہم انی کنگانے۔ چلی۔ ارے بابا، کنگانے تو چیئے بلی بندہ جو خراب کپتگے۔ ارے بابا، شی کنگانے تی دیما، شی داشتا، شی پالش کرا شو۔ پاتا بس سرا ہوش برتا، وہ پالش را بھی بولتا یار، تو رے بابا۔ ارے او کوری موچی، اس سونے چمپلا تو سیاہ پالش جل گئے۔ واجہ، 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 یار، من تو سرے، من ہمیں سرے ہوش تو برتا یار، پالش آؤ دے، من یہ پالش نہ برتا یار، واجہ تو میں سرے ہوش برتا یار۔ ما چے بکنے ہمیشہ موتی دے، ما تینے مشکا، چے بکنے ما۔ ارے بے درکے چمپلے تو ستیاناس کو۔ ارے واجہ ہمشے ما کنگاؤ نے تی دیم و ظاہر بھی تیرے تو پچا رندو تی دیم یار۔ جلدی کر۔ جلدی کر۔ ارے واجہ ما کنگاؤ نے تی دیم و ظاہر بھی تیرے واجہ تو ایک آدھے کی بھی شک بنے یار۔ نی منی دل سرد بیت نا، لٹ وا۔